ساݙی وستی بزدار دا جیا خاں وی ساݙے ایں دا حصہ ہی وے، پروجیکٹ دا حصہ ہے جی۔ ماشاءاللہ، اللہ انہیں کوں دیرگاہ سلامت رکھے۔ اے جتھاں پلانٹ لڳدا پیا اے، گلابے والا، گلابے والی جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، کیویں حال ہن؟ ٹھیک ہیوے سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے ویور، میں اتھاں آیا ٻیٹھاں سروس اسٹیشن دے پچھوں والی جاہ تے، تے تھوڑا جیہاں کوئی میں سواں جیڑھا ماری پئے ہن، او میں کٹھا کر کے میں چائی وینداں، اپݨی ٻکریاں مکریاں کوں سٹیساں۔ تے میں کہ ویوریں نال حال وال کراں چا، کوئی نواں نوخ کوئی ہے تاں تساں وی کمنٹ سی ݙس ݙیو۔ تے دوستو، سبھائیں کولوں ایویں میں فیس بک تے سݨدا ٻیٹھا ہمی کہ سردی دی لہر آندی پئی ہے۔ پہلے کولوں سنبھل ونڄو۔ تے دوستو، اتھوں دا ماحول ݙکھیندا ٻیٹھاں۔ اے ݙیکھو، ماموں ہوݨی میرے گھاہ مارا ہائی پن، کجھ ٻیاں چیزاں وی سرہیں رادھے کھڑن، سواں جݨا ہے، ٻیری میری یعنی تاں سبزی مبزی رہائی پئے رہندن۔ تے میں کہ ویوریں نال حال وال کراں چا، تے ویور کوئی اڳوں دا ہی ماحول ݙکھیسوں ویوریں کوں۔ تے اگر تھواکوں ساݙی ویڈیو اچھی لڳدی ہووے تاں ساݙے چینل شاریز عادل ولاگ تے فیس بک پیج کوں ضرور فالو کریسو تے یوٹیوب کوں سبسکرائب کریسو تے فیس بک تے ضرور شیئر ہی مریسو۔ تے اڳوں دی ویڈیو تھوکوں ݙکھیندے پئے۔ تے ٹریکٹر دھوئی جاݨا آیا ودا تے میں سواں جݨا چائی کھڑاں تے سروس اسٹیشن والا وت آیا کھڑے، آہدے بند کر، بند کر، ہلدا پئے کیمرہ میرے کے۔ ہݨ اے داں تاگڑے کوں سردی لڳی کھڑی ہے، ٻی ویڈیو ݙکھینداں۔ اوں ویلے اے کتے ݙکھا، کتے ݙکھا، کتے کیویں سپیڈ جاندے پئے، تیری خیر، تے ہک ہک کتے دے پچھوں بھڄدے ودن۔ تے دوستو، اوں ویلے تہاکوں اساں ٹنگاں مارݨ دی ویڈیو ݙکھائی ہئی، ہݨ ایں ٹائم آ ڳئے اساں دوبارہ ایں دے اتے۔ اے جتھاں پلانٹ لڳدا پیا اے، گلابے والا، گلابے والی جاہ تے موجود ہیں۔ اتھاں ایکسیویٹر لڳا پئے، سارے منڈ شنڈ کڈھدا پئے۔ جیلے وی منڈ کڈھ گھنسی اتھاں والا او سامان آہدے پئے آندا پئے۔ تے ایݙو ݙیہدے پئے مارکا کیمرے وی فٹ کیتی کھڑے، پتہ نہیں ہݨ انہیں دا کیا سسٹم ہے، کریندے کھڑے۔ تے جوں ہی انہیں the system پورا تھیندے، تہاکوں میں انہیں دی ویڈیو ݙکھیندا رہ ویساں۔ ٻاہر والے لوک ٻہوں سارے ݙیہدے پئے سن۔ ایں ٹائم کیمرے کوں فٹ کیتی کھڑن، کیونکہ کچھے کوں چیک کریندے کھڑن تے ڈالا وی انہیں دا پہنچ ڳئے۔ تے ٻہوں سارا وݙے ایریے کوں سنبھالی پئے۔ ایں ٹائم ایکسیویٹر لڳا پئے تے پٹھان وی آ ڳئن کائٹھیں دے سر تے۔ تے دوستو، اتھاں ایݙو تہاکوں اے مشین وی ݙکھیندے پئے، سارے لڳی کھڑی ہے۔ تے ساݙے وستی بزدار دے کجھ دوست وی کھڑن تھئے، تے کجھ لوک ساݙے شہر دے وی ہن تے کجھ ٻاہر دے وی ہن، اتھاں سروے کریندے پئن۔ تے جیلے وی گلابے the factory شروع تھیسی، او وی تہاکوں میں ݙکھیندا رہ ویساں۔ تے جلد انشاءاللہ اڳوں دا سیوریج دا نظام وی جیڑھا لڳسی، او وی تہاکوں ݙکھیندا رہ ویساں۔ دوستو، جنہیں حالی تائیں ساݙے چینل شاریز عادل ولاگ کوں سبسکرائب کائنی کیتا تے فیس بک تے یوٹیوب کوں ضرور فالو کر گھنو۔ شاید اے سوچیندے پئے ہوسو جو اے سارا صرف کلپ ایں دا سروے دا ہی ݙکھیندا کھڑے، کیونکہ اڄ ہے جو سروے دا ݙیہاڑ نا، ات ڳالھوں میں تہاکوں سروے دا ݙیہاڑ ہی۔ سدھا تھی کھڑ موٹا۔ کدے بھوت بڑیا کھڑن، کوئی پتہ کائنی، چکریندے کھڑن۔ ایکسیویٹر ہی نکتا آندے دوستو، ایں ٹائم۔ چل یار، ادھر چلا جا۔ ہݨ ایں سائیڈ بس ولے آندن۔ ایڈیٹنگ بعد ہی کیا جائے۔ تہاݙا ناں کیا ہے بھائی؟ مطلوب۔ ساݙی وستی بزدار دا جیا خاں وی ساݙے ایں دا حصہ ہی وے، پروجیکٹ دا حصہ ہے جی۔ ماشاءاللہ، اللہ انہیں کوں دیرگاہ سلامت رکھے۔ او یار، ݙے پڑھا، سک بند تھی ونڄے۔ ویسے چل، چل۔ تیکوں پتہ نہیں لیزر وڄدی تیرے سر تے پئی ہے، توں ہٹ ونڄ۔ چل۔ اویس، پڑھاؤ یہیں پہ۔ آ کے آ ڳئن، بھرا وی آ ڳئن۔ سارے چکر لا کے آ ڳئن۔ اساں انہاں دی ویڈیو بݨیندے رہ ڳئے اڄ۔ دوستو، انہاں دی ویڈیو بݨیندے رہ ڳئے ہیں، ویڈیو بݨا گھدی سے۔ اگر تہاکوں ساݙی اے ویڈیو اچھی لڳی ہو، ساݙے چینل کوں ضرور مریسو سبسکرائب تے فیس بک تے مریسو فالو۔ تے ول ملدے پئے نویں ویڈیو نال۔ ایں ویڈیو دا کریندے پئے اینڈ۔ Thanks for watching. اللہ حافظ۔